اچو دوستو اڄ جي تفريح معشوق شھزادا ڪيون. ڪال وڃي پي گڏ رهجو. هيلو اسلام عليڪم سر. وعليڪم سلام ادا. معشوق شھر پيا ڳالهايو. جي جي بلڪل سنڌ جو قلعو معشوق شھر ڳالهائي رهيو آ. اهو هڪڙو عرض هو سر. جي جي حڪم ڪيو ڪٿي پروگرام آ ڀا. پروگرام منهنجا ڀاء اگر هوندو نه تڏهن به توهان کي نه گهرائينداسين. ڇو ڀلا توهان صفا بي ڍنگو پيا ڳالهايو. ڇو جو ڪري توهان خوشيء ۾ ڇا؟ توهان ته ميت جي مٿان به ڳائڻ جي لائق ناهيو. هڪڙي ڳالهه ٻڌايو مون کي. ڦاٽ ڦاٽ. توهان جو شاعر اهو ڪهڙو آ بيستو جنهن توهان کي شاعري ڏني؟ اهو مون وانگي ادا عزت وارو آ. توهان ائين ڇو پيا ڳالهايو؟ عزت وارو آ. مون کي ته هڪڙي ڳالهه سمجهه ۾ نه پئي اچي، مان توهان کي ٻڌايان؟ هن کان شاعري ڪنهن وتي ڪونه پئي، توهان کي ڪنهن ڏني ڪونه پئي.